اللهم صل على محمد وآل محمد اجل آل محمد. تلاوت حدیث کے ساتھ موقع پر تمام ہونے والے. بسم اللہ الرحمن الرحیم. عن جابر بن عبد الله الانصاری عن فاطمہ علیہ السلام بنت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ قال سمعت فاطمہ انها قالت دخل علی ابی رسول اللہ فی بعض الايام قال السلام علیک یا فاطمہ وعلیک السلام انی اجد فی بعض الذوق فقدرت بالله ومن الذوق فقال يا فاطمة ائتني بالكساء اليماني فغطيني به فأتيت بالكساء اليماني فأتيته فصرت أنظر إليه وإذا وجهه يتلالو كأن الوضع لا ترى من قباله فما كانت إلا ساعة فإذا بأبل السلام قد أقول السلام عليك يا أم وعليك السلام يا قرة عيني وصبرت فواضي فقال
فقالت زوجي يا رب آخر إلى الآخر وصوص فقال له قد مالك حافظ قال سمي رسول الله أن الله يقبل الصلاة ويحسن التهيئة للإكرام والعزة وجلاله إني ما خلقت السماء مرية ولا أرض هدية ولا قمر منيرا ولا شمسا منيرا ولا باقية ولا قوة إلا لأجلكم ومحبتكم وقد أخلقنا معكم فهل قال يا رسول الله قال جل عليه السلام لأبي الله إنه نعم قد أزلت وتقرأت ما تصلح فقال إن الله قال بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب الرجس أهل بيته ويطهركم تطهيرا فقال علي لأبي آدم لا يحققني خالد بن معاذ میرا قبل اللہ نبی اور اخلاص رب نبی مصطفی برسالة نبی اللہ وقال رب العالمين ما قدر الله تعالى كيلو شيء ربنا إلا ما نزل الرحمة محمد الملائكة واستغفرت له مريضة الرسول وقال الإسلام رحمه الله ورحمه الله شكرا وقال نبي صالح يا رسول الله بالنبي المصطفى برسالة نبي الله وقال هذا في معبد من محافظة على سبيل الشيخ محمد الدين وفيه محبوب لله وصلى الله وحده ولا تشكر له ولا تعلم أنه حقه وقال الإسلام شرف الله خذنا وصيرنا وبلاد الإنقاذ وصيرنا الأخلاق وربنا والسلام ہمارے بھائی امر صاحب کو سے عطا فرما ہزار سادوں سے جامی صاحب کو راجہ افضال صاحب کو اور جتنے بھی مومنی مومنات پیر ہیں باقی امام سے جب اللہ کا صدقہ انہیں شیخ السلام عطا فرما خدا مومن کو نفاق کسی کو میرے کو عطا فرما ولی ناس کرنا میں مرض عطا کہ ضرور میں تعظیم فرما ہمیں مولا عطا کے لوگوں میں خدا کو مرض فرما جہاں جہاں آج یہ شاید صاحب دنیا کی مجالس سے قضا ہوئی ہے مولا کرنا وہ تمام افضلوں کی باتوں کی مانوں کی علماء اور اللہ کی حفاظت فرمائے اللہ پاک کسی مومن کو سوائے کرنے ہر ہم سے معقول فرمائے اس مقصد میں بردار سے شبیر کے ساتھ جڑے غلام کی دل پر شکر تعاون کے والا خطاب کو فرما مولانا عطا شاہ صاحب کو تمام مریضوں سے خطاب فرما یا اللہ شاہ شبیر شاہ بادر شاہ بیکار کو تمام بیمار کو رکھا دولت اللہ سے پاس فرما مومن مومنات کو حد محدودہ اور زبانی حدود اور رامی شاہ کی مصر فرما مومن مومنات کو آپس میں اخلاق اور اخلاق کی مصر فرما اور ہمارے جو بھی بزرگان ان کا سایہ